دكانسيو بمسوات استرجعت مسألة النقل همادا حياة تعرية كايد كمزلنا بريزيدنت محبر وزارة تخاطس فميكائيل ابن أسان زبطات كرن على برعدن مزر كبار دكانسيو بزجبر التركب جلتام قال سير تراويت قال نسيتي كينو ناتنت نملو أجوزون زت أمتين يروز بلت وزارة تخا نزكون مقبار دمار درب قالسن رزين واجن كم زحته بمذكر بزر ما نيزوان ولدون استفترة عدلات بزجبات تقريبا وننت مدباتن كخنا خمس بقعة أبراهام ناقداس الناس وداب عمل كتاب ذهبتهم مبرهدما محيال نقحتن ودابن دك أنستيا مدنفع مدبات لمعتن مخاتن وسان مخان بمحبار ندك أن بهاجرون حبرة السباون كبرتات المخصص بعتب كسرحة أزخخيرام حلافي جنفر همادا زوبا عن سبا ويزورو أمن حسن بوغنا مرعات عتعدمه مخنشاب قال نستيتن قالوت هاسيتي لمدتاتن نمقلاس لعل نقحة زحت تقال سياب كرمين كم زلب منصر دلوهنتن كرقاقت أخمز قبا أسميرات اللوم أدنبر همادا جنفر جدا سعود عرب ويزورو نورا حاجة عالية بزس مع التقال درجة معبالة نايت بجنفر انستهانت ما أكل سلطانة همادا ابن الزوبا على برعد نمعزاب كم زمتت بمحبار زترفت ألبات ما أكل نمملا حياة تعري كايد مخانو الرقاقيتام تساتفتي بوغنن نطفتات مسلطن ما أكل همادا جنفر نوزوبا على برعد نمحيال تعرتات كايد نابرا انزم ما حيشالو نايسرح عدلات كفترلن دك انستيون حرشانت إسان مريت نكرخباك أتسأل كتتل كجبر كمون مدبات مور راس تمكروب زل على كدفاء الزبلن كالوتن رئيسا تقريبا أب عمته شحن شمون تميتن تسعن كلتن سرع جمرة أنفر هزبا ومزجبان تحدثون زبا ماكل حبرة السبب قنعون صفون والكاون سدرا بيتاون سنة الحيزو كقرب مزخاخري أغرب لهم وكيل إيرينا زوا ماكل يوناثان عبيان فتاة بيت صحفة أمريكتون زدارو تطبطب ليديا تخل مريم كتقربيا ሕብረተሰብ ኣገዳስነት ህዝባዊ ምዝገባ ተገንዚቡ ቅንዑን ጽፉፍን ውልቃውን ስድራቤታውን ሰነድ ክሕዝን ኣብ ዘድልየሉ እዋን ከቕርብን ጨንፈር ህዝባዊ ምዝገባን ተሃድሶን ዞባ ማእከል ኣዘኻኺሮም ሓላፍቲ ጨንፈር ኣቶ ተስፋ ሚካኤል ተስፋልደት ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ዜጋታት ካብ ዕለተ ትውልዶም ክሳብ ዕለተ ሞቶም ኣብ ማሕበራዊ ንጥፈታቶም ዘገልግሎም መንነትን ፓስፖርትን ክሕዙ እንትኾይኖም ጽፉፍ ሰነድ ህዝባዊ ምዝገባ ክህልዎም ከም ዝግባእ ጠቂሱ ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ ካብ ምምሕዳራቶም ሒዞሞ ዝመፁ መረጋገፂ ወረቐት ጌጋ ከይህልዎ ብጥንቃቐ ከስተብህልሉ ኣዘኻኺሩ ክብሪ ዝገም ማለት ሓደ ውልቀ ሰብ ወይ ስድራ ቤት ሰነድ أبي أصف من قسم هلا مالتي إذا أنت مالتي حرسب كم تولى كم تمرعوي كم سفاتحه كم زموته سدرابيت كم زقامه كم زي تمرعوهم شوف سنة أبي أصف من قسم هلا مالتي إذا سنة زي تأثيرات لوندو نعمر على لوندو نبي تخشان كالو ورقتنا لوندو خبال السيكون حارسد بزي ناي كبر مزجب زخونة محاورة من التفاهسو كسلاسل كيلين እቲ ጨንፈር መዓልታዊ ካብ 150 ክሳብ 200 ተገልገልቲ ከም ዝእንግድ ብምሕባር ድማ ተገልገልቲ ካብ ሃልክን ምምልላስን ንኽድሕኑ ምእንቲ ሰራሕተኛታት እቲ ቤት ጽሕፈት ስሉጥ ኣገልግሎት ንምሃብ ኣብ ቀጻሊ ጻዕር ከም ዝርከቡ ገሊጾም بديسبلين ديو بفكرتنا أنا شرح ليه بخستاي عرفتي يقولون نقص 10 فران أبزي لنا 10 فران متهم فورم ذري هبنا أفارينا متهم سند وستو الناس وعنا ساعة شعات سنة حزب أفارينا يلا سلزي أزي يعني بتعمل زي مسكون تهم صراحة كابزلون العرق قلتلها تمنتي ተገልገልቲ ብወገኖም ኣብ ዝሃቦ ርእቶ ንጥፈታት ምውፃእ ናይ ክብሪ መዝገብን ካልእን ኣብቲ ጨንፈር ዝሰላሰል ንጥፈታትን ኣብ ስሉጥነቱ ምምሕያሽ የርኢ ከም ዘሎ ኣብሪሆም ሰነድ ናይ ክብሪ መዝገብ ንውልቀ ሰብ ኣብ ጉዕዞ ሂወቱ ኣገዳሲ ድሕሪ ሞቱ ድማ ምስክርነት እዩ ዝበሉ ሰራሕተኛታት እቲ ጨንፈር ነቲ ሰነድ ንምውፃእ ዝሓቱ ዜጋታት ቅኑዕን ጽፉፍን ሓበሬታ ክህቡ ከም ዝግባእ ኣገንዚቦም ዝግባእ ሓበሬታ እንዳሃብካ ንሰብ ሓበሬታ ዝግባእ እንዳለጠፍካ ብጽሑፍ እንዳገለጽካ ዘድለ ሓበሬታ ድሕሪ ምሃብ እተኸማሎ ዝግባእ كل زنزنا مالك قرب تباهيلو اسم سماله زي اللي في صمل كوا حدا قلتات نحرالو قلنا بودلات خيط كاب قلتات شعو ابتزم الكتم محضارهم ديم ما زجاجاتهم عدتات زلو
على مزاجات كيدهم الروم مالتهم كبر مزجب توم عاد زي بقولهم كمبيوتر دي أتو مزاجات كم وصخلوا توم زلوا نفس كبز الرمسب أبتام من محضر خيرو الرمات فتسيمي مثلا لازم كتو كمبيوتر ديب صفحة فتسيمو مجمريا ببيت فردي يمصنيرو ببيت فردها بتو بقصالي ابزون صرحلو صنيحنا كاوخاتي ناي بيت فردي نتي حزبي يطقمو حجاز ሆነዩ ተባሂሉ በመحضرات በመحضሩ ተሰኒ እቲ ናይ ክብር መዝገብ ሰነዳት ክመጽእ ጸኒሑ እዚ ቤት ጽሕፈት እዚ 30 20 መዓልቲ ዲዩ ቁጽራታት ወስን ነሪ ኣብ ሰዓት እዚ ግን ናይ 2-3 መዓልቲ እዩ እቲ ተደናጉ ዝበሃል ሰነዳት እንተዳ ክንጥምቶ ኮይና ግን ገለ ጉድለታት ዘለዎ ገለ ክምዝገብ ዘይግብኦ እዚታት ነቲ ሓደ ክልተ ዝመላለሶ ካብ 9 ካብ 10 ሓደ እምበር መብዛሕትኡ ህዝቢ ተገልጊሉ ኣብ ጥቕሙ ደውዕሎ ሰነዳት ይበዝሕ ጨንፈር ህዝባዊ ምዝገባን ተሐድሶን ዞባ ማእከል ናይ መርዓ ፍትሕ ወረቐት መንነትን ሞትን ዘገልግል ወረቐት ምስክርነት ከም ዝህብ ኣወጻ ዝነብሩ ኤርትራውያን ድማ ተመሳሳሊ ጉዳያት እንተለዎም ብመንገዲ ኣብ ዝነብሩሉ ቦታ ዝርከብ ኤምባሲታት ንዝሰደድዎ ሕጋዊ ደብዳቤ ኣገልግሎት ከም ዝህብ ይፍለጥ ውሁድ ጎስጓስ ሰብ ሞያ ጥዕናና ማሕደርትን ኣብ ምክልኻል ሕማም ዓሶ ልዑል ተራ ስለ ዘሎ ብዝለዓለ ክስራሕ ኣለዎ ብ27 ናሓሰ ኣብ ከተማ ድባርዋ ብዝተዋህበ ኣስተምህሮ መዘኻኸሪ ቀሪቡ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ኣወሃዲት ሓበሬታን ጎስጓስን ሲስተር በለጠሽ ገብረኣብ ኣብ ዘስማዓቶ ቃል ሕማም ዓሶ ብኣግኡ ንምክልኻል ማሕደርቲ ንህዝቢ ብምንቕሓን ብምውዳብን ነቲ ሕማም ንዘቃልዑ ነገራት ንምውጋድ ብዕቱብ ክሰርሑ ከም ዝግባእ ኣስሚራትሉ بوقت خرامات نمربح طنط مچو كم زخونه زتقصت سيستر بلطش حزبي كبابيو بصريت بمحازن نامسيا بغبو بمتقامن كاب ملكفتي نايت حمام ككلاخل حمام ابز ختللو دما بقلطف حكمنا ورديتنا بزركبل بوتا مخاد كم زدلي اغنزيبام اكاد سرح من محضر نوزوا دواربا تخله مريم قبر يسوس بوغنو نت حمام نمكل خالن طعنا حزب نمحاسن بدرجه هاجر قصال صعرتات ابزكايدلو زلوان حزبين استوهبوا استمروا اب قبري بموعل ترئيوت حمام نمكلخال كصعر تثبيت كم زغبر ارديوم ابز حلف ور حمله اب 84 عدتات نوزوا دباربا لعل 37 شحنا امسيا نهزبي كم تعدله يفلت دوب افريقاويت كلب MTN كوبيكا تمالي اب استسلاسل 10 مدرخ وددر فولتا اسبانيا ناي مدرخ عوتا مسكيبا ኤርትራዊ አባል ታክለብ ናትናኤል ብርሃነን ደቅ ጋንቱን ድማ ጋንቶም ናይ መድረኽ ዓወት ንምዝጋብ ሒዛቶን ዝኣተወት ትልሚ ኣብ ቀዳማይ ሰሙን ኣስሚሮም ወለው ኣማኒል አልዓዛር ናትናኤል ኣዛሪቡ ዘዳለወ ጸብጻፍ ይስዕብ ደቡብ አፍሪካዊት ክለብ MTN ኩቤካ ውድድር ቮልታ ስፓኛ ናይ መድረኽ ዓወታ መዝጊባ ተማልሶኒ 31 ናሓሰ ኣብ 10 መድረኽ ዚ ናይ ግራንድ ቱር ደረጃ ዘለዎ በዳ ውድድር ኢጣልያዊ አባል MTN ኩቤካ ክርስቲያን ሳብሪጋሊ ንሱሚያት ቮላችስታት አትረቲዑ ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ንክለብ MTN ዕላማ ኣባእጉ ክትወቅዕ ኢሉ ኣቅዲማ ኣብ ቱር ዲ ፍራንስ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበት MTN ኩቤካ ኣብዚ ናይ ግራንድ ቱር ውድድር ብዕድመ ኣትያ ከተበቀ ንካልኣይ ጊዜኣ ናይ መድረኽ ዓወት ከተመዝግብ ምኽኣላ መዛረቢ ኣርእስቲ ሰሪሐላ ቀዳማይ ዓወታ ኣብ ቱር ዲ ፍራንስ እዩ ብዘይካዚ ክለብ MTN ኩቤካ ኣብ ውድድር ብጊዜ ብደቡብ አፍሪካዊ ሉዊስ ሜንቶስ መበል 12 ተርታ ብምሓዝ ካልእ ብሉጽ ውጽኢት ሒዛ ትጓዓዛላ ናትናኤል ብርሃነን ደቂ ጋንቱን ነዚ ሶሉስ ሓደ መስከረም ኣዕሪፉ ዝውዕል ውድድር ጋንቱኦም ናይ መድረኽ ዓወት ንምዝጋብ ሒዛቶን ዝኣተወት ትልሚ ኣብ ቀዳማይ ሰሙን ኣስሚሮም ኣለዉ ናትናኤል ብርሃነን ደቂ ጋንቱን ነዚ ሶሉስ ሓደ መስከረም ኣዕሪፉ ዝውዕል ውድድር ጋንቱኦም